ڪنهن به ماڻهوء کي ويهي هٿ نه ڏيو توڙي جو ڀلي هو اوهان کان عمر ۾ ننڍو هجي. مهمان کي در تان وٺي اچو ۽ در تي ڇڏي اچو ان ۾ عزت آهي. جٿي ڏسو اوهان جي صلاحيتن جو قدر ناهي اتان کلي مرڪي اٿي هليا اچو. زندگيء ۾ پاڻ سان گڏ هڪ اهڙو ماڻهو به رکو جيڪو اوهان جي دل سان ڳالهه ٻڌي سگهڻ جي اهل هجي. جيڪو ماڻهو اوهان جي عزت نه ٿو ڪري ان سان تعلقات ختم ڪري ڇڏيو، جنهن سان محبت ڪريو ٿا ان سان مقابلو نه ڪريو. پنهنجي وطن جي مالڪي ڪريو نه ته اوهان هڪ ڏينهن بي وطنا ٿي ويندا. خوشحال رهڻ چاهيو ٿا ته نوڪري کان پري رهو ۽ واپار ڪريو. اولاد کي جي سٺو مستقبل ڏيڻ چاهيو ٿا ته انهن کي سٺي تربيت سان گڏ سٺي تعليم ڏياريو، دکي آهيو ته ڪتابن سان رجوع ڪريو. سياست ڪرڻ چاهيو ٿا ته محڪوم طبقن سان گڏ بيهو، زندگي مان بيزاري محسوس ڪريو ٿا ته فطرت سان رجوع ڪريو. رات جو رات جو آسمان ۾ ٽمڪندڙ تارا ڏسو، ندين جي پاڻي جي موسيقي ٻڌو، پهاڙن جي چوٽي تي هلندڙ ڪڪرن سان مخاطب ٿيو، سمنڊ جي هوائن سان گفتگو ڪريو. بارش جي پاڻي ۾ پنهنجي بدن تي پهريل ڪپڙن کي پسائي ٽهڪ ڏيو، جنگ وڙهڻ وڃو پيا ته شڪست کان نه ڊڄو. اڳتي وڌڻ لاء ضروري آهي ته پوئتي ورڻ ۾ اوهان عيب محسوس نه ڪريو. بهادر ٿيڻ چاهيو ٿا ته خوف کي اندر مان ڪڍي ڇڏيو. عزت چاهيو ٿا ته لالچ مان نڪري اچو. زندگي پرسڪون چاهيو ٿا ته ڪنهن به عورت سان دوکو نه ڪريو. جي چاهيو ٿا ته پوڙهائپ اوهان جي ويجهو نه اچي ته چهري تي هميشه مسڪراهٽ سجائي رکو.